مرگہ ہائے ہائے مرگہ مودی ہائے ہائے زور سے رولو ہائے ہائے سارے رولو ہائے ہائے مل کے رولو ہائے ہائے اگلے رولو ہائے ہائے پچھلے رولو ہائے ہائے مرگہ مرگہ ہائے ہائے مرگہ مودی ہائے ہائے مرگہ کھٹر ہائے ہائے مرگہ کھٹر ہائے ہائے مرگے رنڈے ہائے ہائے مرگے رنڈے ہائے ہائے زور سے رولو ہائے ہائے سارے رولو ہائے ہائے مرگہ مرگہ ہائے ہائے مرگہ کھٹر ہائے ہائے مرگہ کھٹر ہائے ہائے مرگہ زاڑا ہائے ہائے پیٹ کا کاڑا ہائے ہائے پتی اگاڑا ہائے ہائے نیند کا ماڑا ہائے ہائے پاگل کتا ہائے ہائے کھاجل کتا ہائے ہائے کاڑا سور ہائے ہائے پورا بندر ہائے ہائے مرگہ مرگہ ہائے ہائے مرگہ مودی ہائے ہائے مرگہ مودی ہائے ہائے دگائی چھوڑ رہا ہائے ہائے دیش تو بات ہے ہائے ہائے مرگہ مرگہ it up like